السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت کیا ٹھیک ہے؟ میں محمد شراز تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل فراز ولاگ۔ دوستو، اڄ تہاکوں میں اپݨا دیہات ݙکھلینداں جو بارش ہے کل جیڑھی کتھاں کتھاں نقصان کیتے تے کیویں کتنا آئی ہے۔ اے دوستو ݙیہدے پئے وے جیڑھا یعنی اے ٻیاں وکڑیاں تھیاں پئن نا، گھالیاں تہاکوں ݙکھالیاں جیڑھی گھالی تھی پئی، اے وی ایویں تھیاں ونڄن، اتنا بارش ہے اے۔ ولا اوہو ڳلیاں دا پاݨی ولا ݙینہہ ہے، اے ولا اتنا تھئی کھڑی ہے، تہاکوں ݙس ݙیواں۔ اے بھری ڳیاں جیڑھے کݨکیں آلیاں، اے وکڑیاں نال بھری ڳیاں تے بھوں دا نقصان ݙیکھو، اے کون کر ڳئے، اے تہاکوں میں ݙسینداں، اے مینہ نہیں کیتا، اے کہ جیڑھے مال آندن چراوݨ، ٻکریاں، ڳویں، اے ہناں کیتے، ݙیکھو، ساری دھڑ پٹ ڳئن۔ مٹی جیڑھی ہئی نا، لیپا شیپا ہا، او سارا پٹ ڳئن۔ اے ݙیکھو، ایکوں چنڳی طرح تے ݙیکھو دھڑ کوں۔ ولا ماحول ݙیکھو، اڄ وا دھپ ہے زور دی، ݙیکھو کتھوں وی تہاکوں جھڑ نظر کائنی آندا پیا۔ تے دھپ ہے، اے ٹرالیاں دے یعنی نشان لڳے پئن اتھاں کر۔ تے ݙیکھو، چپ تے چپاتی ہے۔ ہݨ ڄلداں تہاکوں تماخوں ݙکھلینداں، تماخوں تلوں وی ݙیکھ گھنو، اتوں وی ݙیکھ گھنو، اوندے نال کیا تھیا پئے۔ اے دوستو خالی ہے، اتھوں چا ڳئن۔ ݙیکھو سنڈے، او جیڑھی کلی ہے، اوہا تہاکوں نظر آندی پئی ہے، اتھاں تماخوں کائنی۔ سو سامݨے تمبو ݙیہدے پئے وے، اے اݙہیں چا ڳئن تے اݙہیں چھلیندے پئن۔ ایݙو برسیم ہے، برسیم تے سروں مک ڳئی ہے۔ کئی کئی جا تے ہے، او وی تھوڑی تھوڑی ہے پئی۔ اتنا کائنی، ولا ویلی تھئی پئی ہے، گھاٹی وی کائنی۔ تے برسیم وی مک ڳئی ہے، تماخوں یعنی چودے پئن۔ ہݨ اساں اتھاں کرکٹ اپݨی یعنی کھیݙ شروع کریسوں۔ صرف اور صرف ہک ݙینہہ دا تماخوں ہے، او شام دا چاسن۔ کل چاون ہا، لیکن بارش آ پئی ہے۔ ݙو ݙینہہ ولا اوندے ختم، ولا کائنا ملیسن۔ او چنڳی طرح تے سکسی، اوندے پاسے ولیسن، تلو والا جیڑھا پاݨی آ، او سکسی، نہ تے ایں کالا تھیندے۔ میں آپ ہی ڳیاں، ولا آیاں۔ میݙے تے ترے چوکے، ݙو چایا، چھی چو، چار ݙلے وچ آئے پئن بارش اچ۔ او ولا تلو پاݨی آ، ولا ساریاں کوں میں پٹھا کر آیاں۔ ایݙو دھپ ہی نکتی ہے، ولا ہوا وی گھلی کھڑی ہے، او ولا اونکوں ہوا دھپ لڳ ڳئی ہے، صحیح ہے، ولا اونکوں سویرے میں چیساں۔ تے اے ݙیکھو ہݨ ڄلداں تہاکوں تماخوں اتھاں کر، اتھاں کائنی، اݙہیں جو ݙکھلینداں۔ پہلے ماحول ݙیکھ گھنو، اتھاں کر چند بندے ٻیٹھن ݙو ترے، تے جواری اتھاں رادھی پئی ہے۔ تے ایݙو یعنی برسیم کشا وی کائنی رہیا، اے بر زمین پئی رہسی ایویں، تے پلا دا نقصان کر ڳئن تے تماخوں ہݨ اتھوں چا ڳئن۔ اے دوستو تماخوں اے، ڄلداں تہاکوں ایہو ݙکھلینداں۔ ولا اے کیویں تھیا پئے، کتنا نقصان تھیا یار، تماخوں دا ڈھیر سارا تھئے۔ اتنا اے وی مݙیاں دا کائنی تھیا، نہ جیویں اے بھوں لاتے، کوئی ٻی شے وی پلیٹاں شلیٹاں ٻاہروں پیاں ہوندیاں، انہیں دا کائنی تھیا نقصان، کیونکہ او ہتھوڑ ہووے پیا۔ اے جیڑھا تماخوں لاتھا، اوندا نقصان تھیا۔ جیڑھے چا ڳئن تے چا ڳئن، کہیں دا پئے، کہیں دا سروں پورا لاتھے، کوئی چا ڳئے، کوئی ادھورا چا ڳئے، ایویں تھیا پئے۔ اے ڄلداں تہاکوں ݙکھلینداں تماخوں دے پترے تے او۔ اے ہک تے تھیا کالا پئے وے مینہ اچ۔ ݙوجھی ڳالھ، ایندے جیڑھا تلواں پاسا ہے نا، پتریں دا تلواں پاسا، زمین ہے سنی، اڄ تے دھپ نکتی ہے تے سکا ڳئی ہے۔ اے زمین تہاکوں سکی نظر آندی پئی ہے، اے ݙیکھو چٹی ہے۔ تے ولا تہاکوں ہی ݙکھال ݙیواں۔ او اے اندے نہیں پترے۔ ݙیکھو، ایندے پترے اندے نہیں ہتھیں، کیونکہ سکے بھنگ تھئے لاتھن، بھرݨ پئے ویندن۔ تماخوں اے ولا اڄ ہوا ایکوں لڳ ڳئی ہے تے دھپ ہی لڳ ڳئی ہے، اے کݙہیں نہیں ویندا ہݨ۔ تھیا تے کالا پئے، ایندی کڑواہٹ ہی کائنی، لیکن ولا وی اے ہݨ ختم تھیا پئے، ایکوں چھلیسن لازمی، ہݨ ایویں سٹ نہ گھتیسن۔ تے مینہ اوویں کالا کر ڳئے ایکوں۔ اے ݙیکھو دوستو، اے ہر کہیں نے تماخوں لاتھن دا ہے، کے جتنا لاتھن تے تھوڑے تھوڑے چا ڳئن۔ اے جیڑھا میں تہاکوں ݙکھلیندا پیاں نا تماخوں، اے ہکو کھوہ ہے۔ ٻیا اتھاں لاتھے، او وی ہکو کھوہ ہے۔ سارا لاتھے چا، کئی کئی جا توں چویا پئے۔ اے ݙیکھو ساݙا ماحول تے پروں واڑ رادھا پئے وے، اتھاں کر۔ تہاکوں جو ݙکھلینداں، او سامݨے جیڑھی انڳل دے سامݨے ݙیکھو، ٻانہہ دے سامݨے، اے واڑ ہے۔ اوندا مالک ودے میکوں آوݨ نہ ݙیسی تے تہاکوں تھوک نے ݙکھالیم۔ خیر دیاں زاناں آندیاں پئن۔ میں کہ گرمی وی ہے، توڑا میݙی ویڈیو the time تھیا پئے، میں ونڄاں ٻیلی ݙسی آواں۔ کل تے میں تہاکوں یعنی جیڑھے بارش ہے او ݙکھالیم، ولا اڄ تہاکوں اے ݙکھلیندا پیاں۔ ولا ماݨے ہاݨے جیویں وستی وینداں، اُݙے وی تہاکوں ݙکھال گھنساں۔ اڄ میں ڳیا کائنی۔ ونڄاں وستی فوجا تے تہاکوں ݙکھال ݙیواں شہر۔ ولا تہاکوں روٹین ݙکھال ݙیواں، بارش ہئی پئی، چکڑ کیویں۔ اڄ میں ڳیا کائنی اُݙے، جیلے ویساں ولا ہوں ویلے تہاکوں ݙکھلیساں، شیئر کریساں۔ تے ہݨ ذرا اُݙے ڄلوں تہاکوں پیٹر موٹر ݙکھالاں، او کیویں تھئی پئی ہے۔ ہاں بھئی دوستو، ݙیکھو، اے ہے وے کھاݙا تے پائپ اے کھوئی جیڑھے بݨی پئی ہے، موٹر چلیندن۔ موٹر تے ݙیکھو، اے مینہ جو ہے نا ولا تنگا ٻوریاں ݙے ڳئے تاکہ ولا ایکوں نقصان نہ آ ونڄے۔ ݙیکھو، اے ݙیکھو، اے موٹر کوں تنگا پاتا پئے تے ایݙے کھاݙے اچ پاݨی کائنی، کیونکہ کݙݨ دا لایا ڳئے نے پاݨی، گھاہ کوں لوینے کݙوں کݙاں۔ اے مکئی ہے، اے ہیندی ہے، اتھاں ݙیسن پاݨی کوں، اے مکئی وی تھئی پئی ہے، ساوی چوچ ہے تے ٻہوں چنڳی تھئی پئی ہے۔ تے ݙوجھی ڳالھ، اے ولا کݙݨ دا چلایا کائنی۔ ایندا تماخوں اے ہے تے چا ڳئن، کݙݨ دا ولا تہوں اے پاݨی لایا کائنی، چا جو ڳئن، ہے تے کائنا تساکوں لاوے ہا، ولا تہوں چلایا کائنی تے اے ݙیکھو خالی پئی ہے تے پاݨی کشا کائنی۔ چیڑیاں لالیں شور مچائی پئن۔ اے کھجی کھڑی ہے چھوٹی چھوٹی۔ اے پنڈ کائنی چینی رانی، حالی اے ٻال ہے۔ اے پاکستانی کھجی، اے ٻال ہے حالی۔ اونویں سعودی دیاں تے ایہے جیݙیاں ہوندین، پنڈ ہونی ہے۔ اے برسیم ݙیکھو، اے ویلی تھئی پئی ہے، کئی جا تے ہے کائنا، بیج چینی آندی ہے، اے تے ہݨ مکݨ آلی ہے۔ دوستو، 6 مہینے ہونی ہے پئی ہے برسیم۔ ہئی پئی 6 مہینے۔ تہاکوں ݙس ݙیواں، جوں ہی سیالا آندے، ایکوں رہیندن چا۔ اے ولا جیلے گرمیاں آندیاں پیاں ہوندین، ایکوں ولا اے ختم تھی ویندی ہے، کیونکہ 6 مہینے ایندے پورے تھی ویندن۔ ݙیکھو، برسیم کپیندے پئن، ٻہوں ویلی ہے، ہک تھٻی کپیسن، مرلہ ویسی ہے، ݙیکھو۔ تے چوکھا کپ ڳیا ہوسن، ہک ٻکری دا کپ ڳیا ہوسن ایہو۔ جیڑھا کپیا پئے، تھو کنے رکھ اس تائیں۔ ݙیکھو دوستو، اڄ دا ویڈیو میݙی کیویں لڳی، میں محنت نال بݨایا می، میکوں لائک شیئر لازمی کریسو تے سبسکرائب وی لازمی کریسو۔ جیڑھے چینل تے نویں ہن، اوکوں سبسکرائب لازمی کریسو۔ میں محنت نال بݨایا، ایویں نہیں بݨ پونیاں، گرمی ہے۔ تے جلدے اڳلے ولاگ، سارے بھراواں کوں سلام۔